ہے بن کے تا الف دو زبر تن تا الف دو زبر تن تا نون زبر تن تا نون زبر تن تا دو زیر تین تا دو زیر تین تا نون زیر تین تا نون زیر تین تا دو پیستون تا دو پیستون تا نون پیستون تا نون پیستون سا الف دو زبر سن سا الف دو زبر سن سا نون زبر سن سا نون زبر سن سا دو زیر سین سا دو زیر سین سا نون زیر سین سا نون زیر سین سا دو پیسون سا دو پیسون سا نون پیسون سا نون پیسون جیم الف دو زبر جن جیم الف دو جبر جن جیم نون جبر جن جیم نون جبر جن جیم دو زیر جن جیم دو جیر جن جیم نون زیر جن جیم نون جیر جن جیم دو پیس جن جیم دو پیس جن جیم نون پیس جن جیم نون پیس جن دال الف دو زبر دن دال الف دو زبر دن دال نون زبر دن دال نون زبر دن دال دو زیر دن دال دو زیر دن دال نون زیر دن دال نون زیر دن دال دو پیس دن دال دو پیس دن دال نون پیس دن دال نون پیس دن مشق مشق عادن آدن عین الف زبر ع عین الف زبر آ دال الف دو زبر دن دال الف دو زبر دن عادن آدن سوء سوئن سین واو زبر سو سین واو زبر سو حمزہ دو زیرین حمزہ دو زیرن سوء سوئن قریب قریب قاف زبر قا قاف زبر قا رایا زیر ری رایا زیری قری قری بادو پیس بن بادو پیسبن قریب قریب فمن فمن فا زبر فا فا زبر فا میم نون زبر من میم نون زبر من فمن فمن شیئا شیء فمن فمن عظیم عجیم عظیم عظیم عین زبر ع عین زبر آ ضایا زیر زی زایا زیر زی عظی عجی میم دو پیس من میم دو پیسبن عظیم عظیم کن کن کاف نون پیس کن کاف نون پیسکن مرض مرض میم زبر ما میم زبر ما را زبر را را زبر را مرا مرا زادو پیس زن جادو پیس جون زادو پیس زن جادو پیس جون زادو پیس زن زوادو پیس جون مرض مرض رسول رسول را زبر را را زبر را سین واو پیس سو سین واو پیسو رسو رسو لام دو پیس لن لام دو پیسرون رسول رسول شیئا شیئا شین یا زبر شی شین یا جبر شیء حمزہ الف دو زبر ان حمزہ الف دو زبر ان شیئا شیئا غشاوت غشاوت غین زیر غی غین زیرگی شین الف زبر شا شین الف زبر شا غشا گشا واو زبر و واو زبر و غشاو گشاو تا دو پیستن تا دو پیستن غشاوت گشاوت غاسق غاشق غین الف زبر غا غین الف زبر گا سین جیر سی سین جیرسی غاسی غاسی قاف دو زیر قن قاف دو زرکن غاسق غاسق ہدن ہودن ہا پیس ہو ہا پیسو دالیا دو زبردن دالیا دو زبردن ہدن